دیر زیادہ بے حیا شو جوا نبی علیہ السلام بارگاہ تراجی عرض کے حضور چتا سکما خل مبارک کڑے دا دا ما تراتا نبی علیہ السلام غنی والا مبارک کھلے نہ با سلا او یہ شجے تے ورا تا کڑا صحابہ کرام فرمائی چکل اغا خلے یہ شجے وال نست لاڑا اغا شجا چکما مدینے منورے چ تروار نہ بے حیا شجا اس چکل اغا خلے نست لاڑا اس مدینے چ دغی شجے نہ زیات حیا دار بل کو شجے یہ شجا ہم نوا دور حیا خدا پاک یہ تو ورا تا کڑا دا نبی علیہ السلام یہ خلے مبارک کے برکات اللہ اکبر نبی یہ دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم وال یہ حدیث مبارک تا سو مخت پیش کو آقا دو جہاں صلی اللہ علیہ والہ وسلم حدیث مبارک دا صاحب مشکات دوم جلد دا حدیث مبارک روایت کڑا دا آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ والہ وسلم ور صحابہ کرام تشریف فرما دی نبی علیہ السلام مرت فرمائی اے ما صحابہ کرام دا سے خلق کر وشو چچاول ایمان تروڑو نا عجیب ایمانی تروڑو نا حیران کن ایمانی ہمیشہ محبت یک کس سر اکیلی چی انسان اوی نی تاسو امور نبی علیہ السلام سر محبت دا خو مور لیدل ندہ قتل ہے من دا خو بیا ما دیر زیاد محبت دا مزرا نبی علیہ السلام مرتا فرمائی دا سے خلق کو ایمان روشو چی تروڑو نا عجیب ایمانی صحابہ فرمائی کالو ملائکہ حضور آ فرشتو ایمان دا نبی علیہ السلام مرتا فرمائی نہ فرشتو ایمان نہ صحابہ کرام مرتا فرمائی بیا آغا انبیاء ایمان نبی علیہ السلام مرتا فرمائی نہ انبیاء ایمانم عجیبہ ایمان ندا صحابہ کرام مرتا فرمائی حضور بیا مولا غلامانو ایمان مطر بارو نہ عجیبہ ایمان نبی علیہ السلام مرتا فرمائی اے ما صحابہ کرامو تاسو ایمان چین عجیبہ خبر کم آدھا چھ تاسو سترگو مختہ ما ود دوہا والا چہرہ موجود آدھا تاسو سترگو مختہ ما ود موجزات موجود دی تاسو سترگو مختہ ما ود کمالات موجود دی تاسو سترگو مختہ ابو جہل لاس چھ کانی کلیمہ وائی کہ تاسو ایمان را وڑا دھا تاسو ایمان چین عجیبہ خبر کم آدھا صحابہ کرام عرض کے حضور بے چاولی ایمان عجیبہ ایمان دا نبی علیہ السلام مرتا فرمائی اے ما صحابہ کرامو تروارو نے عجیبہ ایمان یہ خلقو دا جو زبیلی درائے نیا ماول موجزات بھی نہیں لی دلی ماول کمالات بھی نہیں لی دلی بس لاسٹ بھی قرآنی قرآن بوائی پا ماما دے بھی ایمان را رہے یہ خلق و ایمان بتروارو نا عجیبہ ایمانی اور مسرد امام آمن بن حنبل چھ موجود دا نبی علیہ السلام فرمائی مبارک دیو خلقو تا چزا چچاز ولی دو پا ماما دی مینس لے یہ وانے مبارک ورکڑا ہے فرمائی مبارک ہو ان لوگوں کو جنہوں نے مجھے دیکھا نہیں مجھ سے بن دیکھے پیار کرتے ہیں مبارک دیو خلقو تا چچاز علی دلانے ماسر بیل دل محبت کے جبر افمائی وہ ایدی مبارکی یہ وہ خلقو تا چچاز علی دلانے ماسر بیل دل محبت کے یہ وہ خلقو تا یہ وار مبارک ورکڑا ہے چچاز علی دو امام اندے مین سے اور چچالی دلانے ماسر پیار اور محبت کے یہ وہ تا نبی علیہ السلام وہ ایرتا مبارک بادی ورکڑے گا اللہ اکبر نبی یہ دو عالم صلی اللہ علیہ وسلم ولادت مبارک نبی علیہ السلام ولادت خوشیدہ آقا دو جہان صلی اللہ علیہ وسلم پہ ولادت خوشی ماندے جبرائیل امین جنڈے لگولی دی ایوہ جنڈا پہ مشرق ماندے ایوہ جنڈا پہ مغرب ماندے اور ایوہ جنڈا پہ خانہ کا بے چت ماندے نبی علیہ السلام مور مبارک فرمائی چا نبی علیہ السلام کلما جولے ترالا ہے او دنیا ترالا ہے نبی علیہ السلام ندا سے نور ہوتا ہے حالانکہ مکہ مبارک کے ارد گردوارا غرون دی اگا نور غرون ہوتا ہے او وہی چا ما شام چا محلات ولی دا کیسے رو کس راول محلات ما ولی دا نبی علیہ السلام نے نور وزی او مورے کیسے رو کس را سے محلات گوری چوک پلا بزات خود نور دا یہ وال عالم مچ شائی آہم نن دخکلی چے پل غلامان وینی چا ما غلامان دخکلی چے ما محبت پارا او ما عشق پارا او ما میلاد منا کولو پارا جمع دی خدا پاک دے تاسو مڑا دار اترلا خپل دربار چے قبول منظورہ کی او مڑا دا عادنا حاضری دے خدا پاک خپل دربار اقدس چے قبول منظورہ کی دا مختصر حاضری خدا پاک دے قبول منظورہ کی دا دور